Islam is a political ideology. It is a political ideology. It definitely hides behind this notion of it being a religion. And I have a very, very tough time because I don't see a lot of people screaming Jesus Christ with hatchets or machetes or rifles shooting up clubs or hatcheting, you know, literally axing families on a train. Or like they just killed a couple of police officers with a machete. I mean, it's unbelievable. So we have a problem. It's like cancer. Okay, I've gone through cancer in my own life. Okay, so it's like cancer. And it's like a malignant cancer, though, in this case. It has metastasized. So like I just said, in the number of attacks in 22 countries in just the last 45 days, I mean, when I look back over the last, you know, 10 years or 15 years of my life, and the things that I've seen and the things that I've witnessed against this very vicious threat. Invest in stability and not in conflict. You know, if you invest in stability, you're helping a nation, you know, you are challenging a nation. So like Kuwait or the UAE or the Saudis or Egypt or any one of them, you're challenging them to take a hard look at their entire system, their entire ecosystem. Because if they want to have their religion, their quote-unquote religion, and they want to have their security, you know, and they want to pretend like they have women's rights, you know, and they pretend like they have, like everything's fine, you know, then, you know, and I can tell you it's not. Yeah. So I want one example, and I won't say too much about this book, but one example I talk about in the book is in 2015, there were more books translated in Spain that year, in 1 year, translated into Spanish, than there were books translated in the Arab world for the last 1,000 years. Okay? So 1,000 years ago, the Arab world would have had all of the Nobel Prizes, science, art, peace. They had gotten them all 1,000 years ago. So what changed was this guy Mohammed comes into play, and honestly, we're dealing with a text that is ancient and not helpful, and a society that lives on that text, and it can't come to grips with modernity, with becoming modern. ولذلك أحد المفكرين الكبار كتب يقول: شوف الناس الأذكياء، نتعلم الأذكياء. بين قوسين بعض الناس يقول لك: ليش تقتبس الغربيين؟ يا رجل، واقتبس الشرقيين والشماليين والجنوبيين. اقتبس كل ما إبليس لو وجدت عنده ما يعلمني سأقتبسه. الرسول أذن لنا في هذا، قال: صدقك وهو كذوب. رد عليه قال له: إبليس إنك كان صح، والحديث صحيح. تعلم، الله خليك، فتح مخك يا مسلم. ما تكتبه أنت أي أنت مغمض نعسان. فتح مخك، همشي أنت تعلم. الحكمة ضالة المؤمن. ما تقفش عند مين اللي قالها. لازم يكون عربي مسلم، ما عندهمش كثير يقولوا. بدك اكون صريح معك، بدي أعلمك بالزياده، ما احبش، متاسف يعني، فعلا متاسف حقيقه، بس ما عندهمش كثير يقولوا. اليوم على فكره في معركه الالحاد احسن ناس قاعده تصاول وتجاول كذا الغربيون، المسيحيون، وبعضهم يهود كمان، مثل يعني جيرال شرودر، صاحب كتاب الوجه الخفي لله، وصاحب كتاب علم الله، من احسن الكتب على الاطلاق، والانجليزيه لم يترجم للاسف، العربيه لا ندري متى سيترجم. يهود ونصارى، وخاصه النصارى طبعا اكثر بكثير، مئات الاسلوب الفكري من اجود، لانه علماء فيزيائي كبير ويدافع عن الله، كيميائي، عالم احياء، عالم في كذا وكذا، فيلسوف عظيم، ويدافع عن قضيه الايمان، ودارس ومثقف كبير وعالم الرجل. شو انت عندك؟ قول يا ريت، اتمنى، كنا سنفخر بهذا، نقول طرحنا نحن مقاربة مفكرنا فلان، فيلسوفنا فلان، تقول انتهت. يا ريت، هذا كل إنسان يحب هذا، بس إذا هذا لم يكن متاحا لن أستكبر. العلم لا يمكن أن يعطي نفسه للمستكبرين والمتعالين، المتعجرفين، العجرفة الفارغة، ما فيه. شوف النبي لخصها كلها بكلمة واحدة غير كلام الطويل هذا: الحكمة ضالة المؤمن. المؤمن بطبعه كمؤمن ينشد المعرفة. طب ليش؟ إيش العلاقة بين؟ قال لك: تعليق الحكم بالمشتق مشعر بعلية ما منه الاشتقاق. ما قالش الحكمة ضلت الإنسان، قال الحكمة ضلت المؤمن، كأنه بيقول لك كل من تحقق بالإيمان
يسعى سعيا غير منقطع، سعيا دؤوبا مثابرا بلا حد بلا نهاية مدة حياته، إلى ماذا؟ إلى المعرفة. لماذا؟ بعنوان الإيمان، لأنه مؤمن. في علاقة، في تساوق بين الإيمان وبين المعرفة، لأنها تقربه إلى الله. تفهم أكثر يتعمق إيمانك، تتعلم أكثر بتصير مؤمن أحسن. النبي علمنا هيك، فهمتوا؟ هذا هو. ولذلك ذكرت هذا برضو قبل عشرات السنين، جواهر لال نهرو في كتابه لمحات من تاريخ العالم، تعرفوا نهرو تبع الهند عاد صاحب غاندي، حاكم. نهرو كتب يقول، شوف الناس برضو الأذكياء، مؤرخ هنا مجلد واحد أرخ فيه العالم، لمحات من تاريخ العالم، قال أنا لاحظت أن الحضارة الإسلامية اختصرت مرحلة معينة، ومن هنا سرعة تنشؤها وعالميتها. في قرنين صارت حضارة عالمية ما لهاش مثيل بشهادة أعدائها. كيف؟ قال لأن كتابهم ونبيهم اختصر عليهم المرحلة الأولى التي ترغبهم فيه وتحثهم على ماذا؟ تقدير وتوقير وتبجيل العلم، اختصرها. فجأة انقلبوا أساتذة العالم، قال حبوا العلم وحبوا التأليف والتصنيف والتفلسف وكتب علم، ويترجموا تراث العالم اليوناني والهندي والفارسي، قال بوزنه ذهبا. وانا سمعته زي هذا، ولا حضارة عملت هيك، حضارة الإسلامية. يا ريتني عشت في زمان المأمون، كان اغتنيت بوزنه ذهبا. يقول لك جيب كتاب، وكان الكتب وازنة كانت في اليوم، الكتب ثقيلة من رقوق، جلد جلد الكتاب هيك، أول صفحة ألف صفحة هيك بكون هذا، يعني 7-8 كيلو 10 كيلو هذا. قال لك ترجم لي إياه وزنه 10 كيلو، خذ 10 كيلو ذهب، تفضل 360,000 يورو، ترجمه وترجمه 5 أشهر، تأخذ لك 500,000. حضارة عظيمة. نهرو قال هذا دينهم واختصرهم. على كل حال نعود إلى ما كنا فيه. هذا هارون الرشيد بغداد، أقوى قوة على وجه العالم عسكريا، والقوة الأولى فكريا وعلميا على مستوى المعمورة. هكذا كان المسلمون. بعدين أنت دخلت فينا في الموضوع، لكن ما قلت لناش ليش تختار الموضوع هذا، عشان ما انساشها. فعلا أنا أحببت أن أختار هذا الموضوع، نوع من العزاء لنفسي، والعزاء لكم، والعزاء للجيل الذي وقع الآن كما قلت أسيرا في قبضة الشك والريبة، يظن أن الإسلام يعجز عن كل شيء إلا عن تفريخ الجهلة المتنطعين الإرهابيين القتلة المتزمتين. غير صحيح بالمرة، هذا ظلم شديد جدا جدا للإسلام، ظلم الحقائق، ظلم لهذه الأمة العظيمة، ظلم. هذه ظاهرة مؤقتة يا إخواني، وكما أقول باستمرار ترعى من أطراف، من أطراف هي أعداء لهذه الأمة. ظهر فيديو جديد مدته ساعة من قبل الدولة الإسلامية في العراق والشام أو داعش، وهي مجموعة متطرفة جدا لدرجة أن تنظيم القاعدة تبرأ منها. يقول محللون أن الفيديو يظهر كيف أصبحت داعش تشكل تهديدا خطيرا للغاية مع شنها حربا دعائية فعالة. هناك أموال طائلة وراء كل هذا، هم ليسوا مجرد مجموعة من الحمقى، لديهم من هو وراءهم يزودهم بمعدات مكلفة للغاية، فلا تجد مثل هذه المعدات في الكهوف. وعلى عكس ما اعتدنا عليه من مقاطع فيديو إرهابية ضعيفة الإخراج، هذا الفيديو يعرض إنتاجا محترفا مع تقنيات على مستوى عال، وكأنهم يقتبسون إلهامهم من أفلام هوليوود مثل زيرو دارك 30 وذا هيرت لوكر ليحققوا أقصى قدر من الإرهاب. وهذا المقطع من الفيديو يظهر مقاتلي داعش في زي جنود عراقيين أقاموا نقاط تفتيش وهمية، وهذا الرجل اتهم بكونه جزءا من قوات الأمن العراقية وتم إعدامه لاحقا. من أطراف هي أعداء لهذه الأمة وأعداء لهذا الدين، ويقيننا أنهم نجحوا نجاحا باهرا في الإساءة إلى هذا الدين العظيم، لكن هذه المرة بأيدي أبنائه وعلى ألسنة أبنائه وبأفعال أبنائه. أحب أن أقول للشباب الذين يرفضون وهم الكثرة الساحقة بفضل الله تبارك وتعالى، هذه المظاهر السوداء، هذه المظاهر الحزينة الكئيبة في المشهد المعاصر المعيش، أقول لهم لا تبتئسوا لا تحزنوا، إسلامكم العظيم هو الذي أنشأ أمة عظيمة، إسلامكم العظيم هو المسؤول عن ولادة أوروبا الحديثة، عن هذه الحضارة كلها. هذا ليس كلام شيخ أو واعظ، هذا كلام كبار المؤرخين، ثلة من كبار المؤرخين حول العالم وإن تكن قليلة، لكن الحقائق في جانبهم، الأدلة البينات في جانبهم تساعدهم عشان نستعيد بعض الثقة في أنفسنا يا أخواني. يعني نحتاج إلى قليل من التاريخ، نحتاج إلى قليل من التاريخ
شوية نلقي نظرة هكذا ما ينفعش. لا يمكن أن تقيم أنت مسيرة فيلسوف كبير أو عالم أو باحث حين يصبح شيخا متهدما وربما يصاب بالدمنشا أو بالخرف، يبدأ يخرف الرجل ويخلط الحابل بالنابل، ها؟ وتقول لي إيش هذا الرجل؟ هذا مخرفن هذا يا أخي، وليش بيخذ هذا الصيت يا أخي؟ لا تقيمه الآن. هذا اليوم إحنا في عصر خرفنة الإسلام، هذا الإسلام الآن إسلام مخرفن، إسلام يهذي، هذيان، نحن في حالة هذيان، في حالة سكر، في حالة أنا أسميها حالة جنون منفلت، صحيح؟ مشاهد سريالية عجيبة ما لهاش معنى، هذا مؤقت بفضل الله تبارك وتعالى. كما أن المفكر الكبير فعلا ربما يصاب بالخرف في آخر 3 أو 4 سنوات من حياته بعد أن عاش 90 سنة. لا أحب أن أمثل ببعضهم، بعضهم توفى من قريب وفعلا مفكرون عظام على مستوى العالم، في آخر 3 سنوات أصيب بالخرف، بدأ يهذي. أنا لا أقيمه إيه بهذه السنوات الثلاث، أنا أغض الطرف عنها، هذه خلاص هذه استثناء. كذلك الإسلام بفضل الله هذه حالة استثنائية، ونسأل الله بإذن الله، وأنتم المعول عليكم، مش المعول على الخطابات والمنابر والتعزية والتسلية، هذه نعمل أنفسنا نوع من التسلية النفسية، لا، المعول على كل واحد فيكم أن يطلع بدوره. عبر إيش؟ مش عبر إكثار الصلاة وإكثار مظاهر، هذا مطلوب، إكثار العلم، إكثار الفكر. علموا أولادكم، علموا بناتكم، اهتموا بالعلم، اهتموا بالفكر، اهتموا بالكتاب، اهتموا بالدراسة. لا شرف لنا، لا نجاة لنا، لا مستقبل لنا. اليوم العالم كله بغير علم، بغير كتاب، والله العظيم ما في مستقبل لأحد يا جماعة، ما في. حتى السياسة، حتى السياسة التي كرثت العرب ودمرت العرب لأنهم لا يقرؤون، لو كانوا يقرؤون لعرفوا، حتى زعماء العرب، حتى قيادات العرب لو قرأوا وتثقفوا، أنا أقول لكم تكبر همتهم، تصير همته أكبر من أنه إيه يبني القصور ويعيش مع الحور ويتلقى إيه يعني خطب التمجيد العصماء والكذب والنفاق والرشاوى المعنوية. أبداً، أصبح إنساناً أعظم من هذا بكثير. يطلع بحمل مسؤولية كبرى ويريد أن يدخل التاريخ. أنا بقول لك أي إنسان ما عندوش هم أن يدخل التاريخ اغسل يديك منه، حتى لو كان قائد دولة. كذلك القائد الكبير لدولة كبرى من دول العرب قيل له ندلك على ما تدخل به التاريخ قبل أن يدلل المسكين، قال لا أحب لا أدخل تاريخ ولا جغرافيا. هكذا أجاب، شيء مصيبة، أقسم بالله مصيبة العرب هذه يا أخي والمسلمين. المفكر الذي كلمه قال أنا قلت له هذا بعد أن عاد من رحلة تمريض في أوروبا، يا فخامة الرئيس سنقول لك بعد إذنك، بعد إذنك يا فخامة الرئيس على ما تدخل به بإذن الله التاريخ، قال وقبل أن أستتلي أكمل قال لي لا أحب أن أدخل لا تاريخ ولا جغرافيا، لأنه ليس زعيما، هذا الرجل يحب أن يعيش، أن يكتنز الفلوس وأن يتحكم في الرقاب وخلاص، مش زعيم هذا. كذلك مش عالم يا إخواني اللي بوجه الأمة هذا، أيا كان مش عالم الذي لا يقرأ يوميا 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 ويموت وهو يقرأ ويتعلم. أفي أن عالم، كل عالم هو طالب علم إلى أن يموت. قراءة القراءة القراءة، هكذا كانت أمتنا، أمة قراءة يا إخواني، أمة إبداع، أمة تأليف، أمة إضافات إنجازات. اليوم مش الأمة الناعسة هذه، ميتة، سبحان، نحن الآن نرثي أمتنا، نصرخ ونستصرخ ونهيب بها أن تقوم من الرقدة، من نومة الأموات، نومة أهل الكهف تماماً، كما كان الأوروبيون على مشارف عصر النهضة يصرخون ويستغيثون. تسمعون بفرانشيسكو بترارك أو بتراركي كما يلفظ أحياناً، الشاعر الإيطالي الكبير في القرن 14، بترارك. بترارك ماذا يقول؟ يصيح الرجل مألوماً ممروراً، يقول يا لله لقد نجحت أوروبا، لقد نجحت أوروبا في أن تلد شيشرون الخطيب العظيم بعد ديموستين. كان في ديموستين هذا الذي كان بلسانه حبس، تخيلوا، كان معتقل اللسان لكنه بالتدريب والإرادة صار أعظم خطيب، تخيل ديموستين. قال بعد ديموستين جاء شيشرون، سيسرو، شيشرون، قال وبعد هوميروس جاء فيرجيل الإنيادة، شاعر عظيم، جاء فيرجل، قال فهل عقمت هذه الأمم والشعوب أن تؤلف وأن تبدع بعد العرب؟ أنه كان العرب، شوف هذه صرخة مهمة عشان تعرفوا إيش دور العرب. مصانع الورق كانت في بغداد في الشرق، وطبعا بعدين وصلت إلى مصر، وصلت إيه إلى أندلس إلى آخره، وصدرت إلى العالم مصانع الورق، يكتبون على الجلود أشياء مكلفة وغير عملية. وفي بغداد، في ضواحي بغداد، أكثر من 100 دار للوراقة، وهذه مش دور فقط تصنع الورق وتستنسخ الكتب، كانت أشبه بالمقاهي الثقافية. تسمعوا بالمقهى الثقافي؟ إيه،
كان موجود في مصر هذا في أول القرن العشرين المنصرم، مقاهي ثقافية عرف في الغرب بالذات في فترة الحرب ما بعد الحرب العالمية الثانية، مقاهي الوجوديين الفلاسفة الوجوديون خاصة سارتر وسيمون دي بوفوار يجلسون في المقهى في المقاهي. كانت دول وراقة هذه المئة في بغداد وضواحيها أشبه بمقاهي ثقافية، يأتي الجاحظ أمثال الجاحظ ويجلسون ويتناقشون في شؤون الفكر المختلفة بحرية شبه تامة، أديان وأفكار وحضارات والورق. يقول جراهام يا إخوان، وهذه كلمة أنا لو قرأت العربي لما صدقتها لأننا نجازف، لكن حين قرأتها والحق ما شهدت به الأعداء الآخرون استغربت منها. يقول في ذروة النشر الإسلامي في بغداد العباسية كانت الكتب التي تنسخ وتنشر جديدة في كل سنة تفوق عدداً ما تنشره مطابع نيويورك اليوم، شيء لا يكاد يصدق، أعداد هائلة، معناها أعداد هائلة جداً من الكتب في أكبر مكتبة في مصر الفاطمية. تعرفون كم احتوت على كم كتاب؟ 2 مليون كتاب، 2000 ألف كتاب. وكانت أوروبا هنا تفخر، بلاش، في القرن الرابع عشر كلية الطب في جامعة باريس تعرفون كم كتاب فيها؟ 9 فقط، 9 كتب، 9 كتب. وجاء الملك الفرنسي لويس 11 أراد أن يستعير كتاب رازيس، أبو بكر الرازي، قال بدي أنا هذا الحوا، بهمني هذا، نشوف نتعلم منه كذا. قال هلا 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 لا نعيرك هذا الكتاب، هذا أهم كتاب لدينا. قال أنا أريد وأنا الملك. قالوا ادفع غرامة كضمان، عفوا ادفع ضمانة كبرى، مبلغ هائل من الذهب، خليه عندنا عشان لو فقد الكتاب احنا بعدين نقدر ندبر واحد زيه. واضطر الملك لويس 11 أن يدفع مبلغا ضخما من المال لكلية الطب في جامعة باريس علشان يستعير كتاب الحاوي لأبي بكر الرازي مترجم إلى اللاتينية. وإحنا مكتبة في مصر الفاطمية 2 مليون كتاب. بان الزهراء أيها الإخوة أنشأ مكتبة في مشفى في الأندلس، مستشفى، عملوا مكتبة طبية يقال بلغت الكتب فيها 500,000. شيء لا يكاد يصدق، صحيح؟ هكذا كنا، هذا هو الإسلام، هؤلاء هم المسلمون، وهكذا كانوا. كيف انقلبت الآية؟ انقلبت والله، انقلبت تماماً، سبحان الله العظيم. اليوم العرب أقل ناس تقرأ، أقل ناس تترجم. حدثهم قبل فترة آخر إحصائية 2014 قال لك الأمريكي يقرأ 18 كتاب، عفواً، الأوروبي يقرأ 15 كتاب في السنة، العربي يقرأ نصف صحيفة. وبارك الله في مرزق، كتير، نصف صحيفة كتير يعني. انقلبت الآية، انقلبت، وتلك الأيام نداولها بين الناس. هذا الحديث لا ينتهي يا إخواني، هذا الحديث لا ينتهي، ومن الصعب يعني أن نبلغ فيه شيئاً يرضي النفس، ولكن هي هتمات ويعني شذرات وإلماعات من هنا وهناك، لعل الله ينفع بها ويحيي ميت الهمم ويوقظ ويشعل خامدة العزم، إنه ولي ذلك والقدر عليه. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه.